اے ہک شہزادہ انوں ستا پئے پچھوں گنگوٹی اچ۔ اے توں وی فقیر ہے نا، توں وی فقیر، او وی تاں انسان ہوندے۔ میں فقیر ہاں۔ بلف اور ہک ہولڈر اساں گھن گھدا ہے۔ جی کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسن اور الحمدللہ اساں وی خیر خیریت نال ہیں۔ اور بسم اللہ پڑھ کے اڄ دا مزیدار ولاگ کرن پئے شروع۔ اور نال نال رہوݨا، انشاءاللہ ٻہوں ہی مزیدار ولاگ ہوسی۔ واہ جی واہ۔ یار، تینوں کجھ، اے توں وی فقیر ہے نا، توں وی فقیر، او وی تاں انسان ہوندے۔ میں فقیر ہاں۔ اساں سارے فقیر ہیں، انوں ٻیٹھن فقیر ڄلدے ہیں انہاں کول، اللہ لوک ہن۔ یار، اے ہک شہزادہ انوں اے ستا پئے پچھوں گنگوٹی اچ۔ اے حال لو ٹھیک ہی ہوئے؟ طبیعت صحت ٹھیک ہی ہوئے؟ کیوں ٻیٹھے ہوئے اتھاں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ اے نکی کون وی، بھیݨ وی؟ بھݨیجی ہے۔ بھݨیجی ہے۔ ماشاءاللہ پیاری ہے۔ توں حال ݙے بھئی، کیا کریندا ودیں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ کیا کریندا ودیں؟ بس ایویں کھڑے ہیں۔ اچھا، او کن ڳئے تہاݙے وݙے؟ پنݨ ڳئے۔ پنݨ ڳئے ودن؟ ہاں۔ اچھا۔ اچھا، اے گھاہ کتھوں گھدا ہوئے؟ اچھا، اے جیکوں پچھوں اتھاں گنگوٹی دے وچ ٻدھی ودے وے، اگر اے ڈھے پوے تاں ول؟ ڈھے ڳیا تاں میں ڈھے ڳیا۔ ولا چیسو سہی؟ نہ۔ کوئی کراں، کوئی ٻال تھوڑا ڳلا وی ہے؟ نہ۔ کونی ڳلا؟ ہاں۔ بس نہا دھو کے وت آ چکا دکان تے، انوں کیمرے سر تے کھڑا، ہک شے ݙیوݨی ہے۔ ماموں دا بیٹا تساں ڄاݨدے ہوسو۔ اور ابو کجھ سبزی گھن آئے دکان دی اڄ۔ ݙینہہ کوں گھن آئے، پتہ نہیں منڈی توں یا کتھوں یا، ٹماٹر وغیرہ تے سارا سامان۔ آؤ بھائی جانے، تھوڑا کرایہ آ ڳیا۔ اے گھنسو 1800 روپے، ٹھیک ہے۔ میری کیوں مووی بݨائی؟ اے بھائی دا موبائل، میکوں آکھ یار، میں چینل کوں سبسکرائب کر ݙے۔ رکشہ لایا، کوئی سامان شامان دکان دی آ تے ٻیا کوئی گھر دی سامان آ، او لہاوݨ تے ہݨ میں کرایہ ݙتا، ہݨ او روانہ تھئے ویندن گھر دو۔ ہݨ سبزی شفٹ کریندے پئے، آلو تے پیاز کٹھے ہن نا، انہاں کوں اتھاں الگ کریندے پئے وچوں کڈھ کے۔ اے مرچ ہے، پیاز، آلو، ٹماٹر اور اے سامݨے گوبھی۔ تے میری ہیلپ کریندا پئے منیب خان، مہربانی تیری یار، نال تھی ڳیا۔ نویں نیٹ والی بال گھن گھدی ہے اور اے ساکوں ملی ہے پورے 250 روپے دی، 250 دی، 220 دی، 220 روپے دی ملی ہے۔ او پنچر بال نال کھیݙ کھیݙ ساݙے ہتھ اچ چھلیج پئن، ہݨ نویں بال آ ڳئی، ہݨ ایندے نال کھیݙسوں۔ 250 روپے بھرا سے، لیکن ہݨ کھیݙݨ تے مزہ آسی، یقین کرو۔ ماشاءاللہ، جی کتنا خوبصورت لڳدا پئے۔ اینوں میثم خان آندا پئے سوزوکی والا۔ ماشاءاللہ، جی کتنا خوبصورت لڳدا پئے۔ اینوں میثم خان آندا پئے سوزوکی والا۔ واہ جی واہ۔ بلف اور ہک ہولڈر اساں گھن گھدا ہے، ایل ای ڈی 9 what, اے سامݨے۔ اے زین 500 گھن چا، میں بقایا ݙے چا۔ 180 آکھے نا۔ اے جناب حاجی صاحب دا ہک دوست مل ڳیا ساکوں، حاجی صاحب میرے نال ہی تے حلوہ انجوائے کریندے پئن۔ حاجی بلف آ ڳیا، ٹھیک ہے۔ تمبو، تمبو۔ ہاں، تمبیندے پئے سے۔ حاجی تک ٻہوں یاد کیتی رہندا ہے۔ کتھاں ہوندے اڄ کل؟ ساݙی ویڈیو۔